الحمد لله، الحمد لله حمدا كثيرا كما أمر، والصلاة والسلام على سيد البشر. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله حرم على الأرض أجساد الأنبياء صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوان۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سر و ساہ کناں قربان تئی پاکیں گلیں ناما، چہ شہدا شیرکنیں انچش محمد مصطفی زاناں۔ اے تسبیحانی ایر ریچاں، بچار چون مست و شیدا باں۔ جہان جن و انس و مرگ ملائک کہ درود واناں۔ آ لنٹانی سرا ننداں فرشتہ پاکیں اللہ ءِ، کدی تئی اوں زبانا بیت نبی ءِ نام و قربانا۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ گوشداروکیں اسلامی برات و واجہاں، مروچی 10 اکتوبر 2025 عیسوی اور 16 ربیع الثانی 1447 ہجری، ما اور شما جمعہ نماز ادا کنگ ءِ واسطہ یک جاہ و جمع ہنے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین ءَ تمام انبیاء کرام علیہم الصلوۃ والسلام آنا دنیا ءِ واسطہ، وتی علاقہ ءِ واسطہ، وتی قوم و خاندان و قبیلہ والہانی واسطہ با برکت بنائینتا۔ ما وہدے کہ قرآن کریم ءِ مطالعہ کناں، ما پیغمبراناں چاراں، جب تک پیغمبر ہما علاقہ موجود ایں، قوم و خاندان والانی درمیان موجود ایں، اللہ رب العالمین آنی سرا عذاب دیم نہ داں۔ وہدے کہ آ پیغمبر، آ نبی، آ علاقہ چی در کیتیں، گڑا اللہ رب العالمین وتی عذابانا نافرمانیں مردمانی سرا دیم دنتیں۔ حضرت صالح علیہ الصلوۃ والسلام ءِ مثال ءَ بزور، حضرت یونس علیہ الصلوۃ والسلام ءِ مثال ءَ بزور، حضرت لوط علیہ الصلوۃ والسلام ءِ مثال ءَ بزور۔ وہدے کہ آ وتی علاقہ چی در اتکاں، اللہ رب العالمین ءَ آنی سرا عذاب دیم the. حضرت یونس علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ سرا عذاب پیداکا، لیکن واحدیں قوم حضرت یونس علیہ الصلوۃ والسلام ءِ گیں کہ آئیا عذاب ءَ را دیست و ایمان آؤ، عذاب ءَ را دیست و اللہ ءِ کرا توبہ ای کو، اللہ رب العالمین ءَ آ توبہ ءِ برکتا، استغفار ءِ برکتا آنی سر ءِ عذاب ءَ را دور فرمائیں۔ ورنہ اللہ عذاب کہ دیم داں، پدا آ عذاب ءَ را واپس نہ کنتیں۔ ہمے وڑا مئے گو شمئے پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم کہ اللہ رب العالمین ءَ واجہ بارا فرمائینتا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے منی پاکیں پیغمبر، ما ترا دنیا ءِ واسطہ رحمت بنائینتا دیم داتا، دنیا والانی واسطہ برکت ءِ ذریعہ بنائینتا دنیا دیم داتا۔ نوں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ آئی ءِ وجود ءِ ما ہمینچو اللہ ءِ کرا شکرا بگراں باز کم ایں۔ پرچا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ مکہ والانی کرا اسلام ءِ دعوتا را شروع کو، توحید ءِ دعوتا را شروع کو، گڑا مردم واجہ ءِ مخالف بوتاں۔ اللہ ءِ نبی ءِ دیوان ءِ نندوک باز کم کتاں۔ یک مردے استا، نضر بن حارث آئی ءِ ناما، آ ڈن ءِ علاقہ شتگا، اودا ایران ءِ بادشاہانی رستم و اسفندیار ءِ قصہ ءَ اشکتگ اتاں۔ وہدے کہ ہمے ٹیمبا اے واپسی آت، دیستی کہ محمد صلی اللہ علیہ وسلم مردمانا دعوت دیگائیں، مردمانا واقعات سنائینگائیں۔ وہدے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ مجلس برخاست بو، واجہ روگا لگے، نضر بن حارث ہمے مردمانی کرا نشت۔ آئیا ایران ءِ بادشاہانی قصہ سنائینتاں۔ ہاں؟ قصہ سنائینگا چہ بعد گوشتی کہ بچارے باریں منی قصہ اگر وشتراں یا کہ محمد ءِ قصہ وشتر اتاں۔ گویا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا طنز کو۔ ہما کہ صحابہ اتاں، آہاں قرآن ءِ روشنائیا نضر بن حارثہ را، ابو جہل را گوشت کہ آ کہ واجہ سنائینگائیں، آ کہ واجہ بیان کنگائیں، آ دگہ چیزاں، شمئے دگہ چیزاں، اگر شما واجہ مقابلہ کت کنے، انچو کہ قرآن اعلانی، فأتوا بسورة مثله، اللہ ءِ نبی مقابلہ اگر شما کت کنے، گڑا یک کسانی سورت انچیں بیارے کہ اللہ ءِ نبی ءِ گپانی مقابلہ کت بکنتے۔ بلے تاریخ گواہیں، حدیث گواہاں کہ آہاں اللہ ءِ نبی ءِ مقابلہ کت نہ کو، مقابلہ کنگ وتی جاگہ، مقابلہ نزدیک بھی آہاں شت نہ کو۔ پرچا اللہ ءِ نبی، وہدے کہ اللہ ءِ نبی ءَ دعوت دا، اللہ ءِ نبی ءَ گپ جا، قربان بباں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زبان مبارکہ چہ ہر گپ کہ درات، آ قرآن کریم رب العالمین ءَ بنائیں۔ زبان ءَ چہ ہر گپے کہ واجہ شنگ کو، آ اللہ ءِ کلام ءَ، اللہ ءِ قرآن ءَ واجہ بیان فرمائیں۔ وہدے کہ نضر بن حارثہ، ابو جہل اور آنی ہم نوا و ساتھیاں وہدے کہ ضد کو، بغض بنیادا، حسد بنیادا، یک روچی بیت اللہ ءِ کرا اشتاتگ اتاں، دعا کنگا لگتاں۔ نضر بن حارث اور ابو جہل۔ قرآن کریم ءَ آہانی اے دعانی تذکرہ فرمائیں۔ اے گوشگا لگتاں، اللهم إن كان هذا هو الحق من عندك، اے الہ العالمین، اگر اے محمد سچائیں پیغمبریں، اگر اے محمد تئی نیمگا مردمانا دعوت دیگائیں، اے محمد تئی کلام ءَ را مارا سنائینگائیں، حقیں اے محمد، فامطر علینا حجارة من السماء، الہ العالمین، مئے سرا سنگے ہور بکن، سنگے ہور دیم بدے مئے سرا، تاکہ ما ہلاک بباں، برباد بباں۔ فرمائیتی، قرآن کریم آنی دومی بددعائے تذکرہ کو، او ائتنا بعذاب الیم، یا کہ مئے واسطہ یک دردناکیں عذابی دیم بدے۔ بایدیں آہاں اللہ ءِ کرا دعا بکتیں، اے الہ العالمین، اگر اے پیغمبر سچائیں پیغمبریں، اگر اے سچائیں نبی، ہما گپاں کہ جنگائیں، آ گپ بھی سچائیں گپاں، مارا ایمان آرگ ءِ توفیق بدے، مارا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رسالت ءَ را منگ ءِ توفیق عطا بفرمائیں۔ بایدیں آہاں ہمے دعا بکتیں، بلے آہاں اے دعا نہ کو، گوشتی، یا اللہ، اگر محمد حقیں، گڑا مئے سرا سنگے ہورا دیم بدے، مئے سرا بلائیں عذابے دیم بدے۔ یعنی بددعا کجا اوشتاتگا؟ بیت اللہ ءِ کرا۔ قربان بباں جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ اللہ رب العالمین ءَ واجہ ذات مبارک ءَ را بابرکت بنائینتا، وجود اطہر و مقدس ءَ را بابرکت بنائینتا۔ نو اللہ رب العالمین ءَ نضر بن حارث اور ابو جہل اور آنی ہم نوا و ساتھیانی دعائے جواب دیم the. اے بھی قرآن کریم ءِ توکا مانیں، بلے آیا چہ پیسر ما شمارا اے گوشیں کہ اللہ واجہ را چونیں بابرکتیں ذاتے بنائینتا۔ منی محترمیں دوستاں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم کسانیں کسانیں قریش والانی سرا قحط آت، قحط سالی بو۔ قریش مردم ابو طالب ءِ کرا اتکاں، عرض کنگا لگتاں، مئے جو اشکاں آپ مان نیں، چاہانا آپ مان نیں، جانور بے آپیا، بے کاہ مرگاں۔ تو چو بکاں، اللہ ءِ کرا دعا بکاں کہ اللہ رب العالمین ءِ نیمگا چہ ہور بیتیں۔ گڑا ابو طالب چون کو؟ منی محترمیں دوستاں، ابو طالب واجہ را ہمراہ کو، واجہ دستارا گے بیت اللہ ءِ کرا بو۔ ہما مرد اے گپارا بیان کنگائیں، آ گوشی، فأخذه فألصق ظهره بالكعبة۔ آیا ابو طالب واجہ را دستانی گوما گے چست کو، واجہ بڈ مبارکا را، واجہ پشت مبارکا را بیت اللہ ءِ دیوار سرا جا، اللہ ءِ کرا دعائے کو، الہ العالمین، اے محمد ءِ صدقہ، اے گونڈو ءِ صدقہ، مئے واسطہ ہورا را دیم بدے کہ مردم قحط سالی ءِ وجہ، بے آپی ءِ وجہ چی پریشان۔ ابو طالب ءَ واجہ بڈا را بیت اللہ ءِ سرا چو جا، اللہ ءِ کرا دعا کو، واجہ انگا کسانیں، واجہ کسانیں۔ ہما کہ روایت کنوکیں، آ گوشی، من گندگاؤں، من گندگاؤں، فرأیت السحاب من ہاہنا و ہاہنا، من گندگاؤں راستیں نیمگا چی بھی جمر پیداکاں، چپیں نیمگا چی بھی جمر پیداکاں۔ وہدے تمام آسمان جمراں چی پر بو، گڑا اللہ رب العالمین ءِ حکما چی جمراں چی ہور پیداکاں، ہور رچگا، تمامی مردم اے نظارہ را چارگا اتاں۔ اے کئے؟ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جسم مبارک ءِ، جسم اطہر ءِ، جسم اقدس ءِ برکتیں کہ اللہ کسانیا مردمانا پیش داشت کہ منی پاکیں پیغمبر عامیں مردمے نہیں، بلکہ منی رب العالمین ءَ کسانیا چی آئی ءَ را با برکت بنائینتا دیم داتا۔ ہر کسی واسطہ برکت ءِ ذریعہ ایں۔ وہدے کہ ابو طالب ءَ اے نظارہ را دی، بخاری شریف ءِ حدیث ءِ توکا اے بیان استیں، ابو طالب ہورا را گندی، واجہ ءَ را دیما کاں، یک شعرے وانی۔ منی محترمیں دوستاں، ابو طالب گوشگائیں، وابیض یستسقی الغمام بوجهه، وابیض یستسقی الغمام بوجهه، ثمال الیتامی والارامل۔ اے گونڈو عامیں گونڈوے نئیں۔ اے محمد، اللہ پاک ءَ ترارا خوبصورت بنائینتا، ترارا جلوہ ناک بنائینتا، اور تو ہما انسان ئے، یتیمانی کارا کائے، یتیمانی کارانی شر کنوک ئے، اور ہما جنین کہ جنوزاماں تو آنی کمک کنوک و مدد کنوک ئے، اور بوجهه، اور تئی دیم ءِ صدقہ، تئی مبارکیں نورانی دیم ءِ صدقہ، ما اللہ ءِ کرا ہر وہد ہور لوٹگا لگاں۔ مارا جب بھی ہور ءِ کار بی، اے محمد، تئی دیم ءِ صدقہ، تئی چہرہ مبارک ءِ صدقہ، ما اللہ ءِ کرا دعا لوٹاں۔ من گوشگا اتوں، اللہ پاکا وتی پاکیں پیغمبرا را کسانیا چہ بابرکت بنائینتا مردمانی واسطہ۔ تھنا اے نہ، منی محترمیں دوستاں، یک رندے ابو طالب واجہ ءِ کرا نشتا، گرمی ءِ زمانہ، گرمی ءِ موسم، نزدیکا آپ ورگ ءِ واسطہ نیست۔ ابو طالب ءَ محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ را گو، اے محمد، منارا سک تنا گتا۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم وتی جاگہ ءِ سرا نشتا، وتی پاد ءِ پنزانا جہلا جنگا لگی، زمینا لتارگا لگی۔ کمو دیرا چی بعد اللہ ءِ نیمگا آ زمینا چی آپ ءِ چمگ و فوارہ جاری بوتاں۔ ابو طالب ءَ دی کہ بچار، اے گونڈو ءِ برکت چنچو باز انت۔ پرچا اے عامیں گونڈوے نیا، ایشی ءِ برکت ہما ٹیما چہ اللہ پاک ءَ شروع کتگ اتاں، وہدے کہ محمد رسول اللہ پیداک نہ بوتگ۔ ہر پیغمبر کہ دنیا آتکا، ہر نبی کہ دنیا آتکا، آئی ءِ بعثتا چہ بعد، آئی ءِ نبوت ءِ ملگا چہ بعد مردماں آئی ءَ را پجا آورتا۔ آئی ءِ نبوت ءِ ملگا چہ بعد آئی ءِ برکات مردماں پجا آورتگاں، آئی ءِ معجزہ مردماں پجا آورتگاں، لیکن مئے گو شمئے پاکیں پیغمبر، امام الانبیاء، محبوب کبریا، بدر الدجا، شمس الضحا، نور الہدی، جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم، ہما ذاتیں کہ واجہ پیداک نہ بوتا، واجہ پیدا بوگا چہ پیسر اللہ رب العالمین واجہ کرامتانا، واجہ معجزانا مردمانا پیش دارگا۔ انگا پیداک نہ بوتا۔ ہمے واسطہ اللہ فرمائیں، وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اے منی پاکیں پیغمبر، ما ترا دنیا والانی واسطہ رحمت بنائینگاں دیم دیگا، رحمت بنائینتا دیم داتا۔ منی محترمیں دوستاں، بیا من تو انگا دیما چاراں، اللہ رب العالمین ءَ واجہ جسم مبارک ءَ را چونیں برکتی داتا۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم یک رندے کوہ احد ءِ سرا لکپت، ابو بکر و عمر و عثمان، ابو بکر، عمر و عثمان بھی واجہ ہمراہیا کوہ احد ءِ سرا لکپتاں۔ نوں اللہ ءِ نبی انچیں برکت والائیں ذاتے۔ وہدے کہ مردماں واجہ را دیستا، تھنا مردم گل نہ بوتگاں، واجہ سرے ایمان آروک گل نہ بوتگاں، بلکہ واجہ ہما شخصیت بوتا، ہما ذات بوتا کہ درچکاں بھی واجہ را دیستا، درچکانا بھی واجہ را دیستا، آ بھی رقص کنگا لگتگ اتاں۔ ہاں؟ واجہ کوہ احد ءِ سرائیں۔ منی محترمیں دوستاں، کوہ احد سرگا لگے، ابو بکر، حضرت عمر، حضرت عثمان رضی اللہ تعالی عنہم اجمعین، ہمے سمجھے زلزلہ بوگائیں۔ منی محترمیں دوستاں، اے زلزلہ نیا، آ نہ سمجھے، بلکیں واجہ کہ کوہ احد سرا، کوہ احد واجہ آگا ہمینچو گل بو کہ رب العالمین من کوہ احد ءَ را انچیں بلائیں مرتبہ عطا فرمائینتا کہ اللہ ءِ نبی مبارکیں پاد من کوہ کوہ احد ءِ سرا ایراں، ہمے خوشی ءِ وجہ، گلی ءِ وجہ، کوہ احد وتی جاگہ سرگا لگے۔ پچہ زبانی و پر نہیں، بلے سرگا لگے۔ آیا ہمے گو کہ ما ہمے واسطہ سرگاؤں کہ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ پاد مبارک منی سرا ایراں۔ وہدے کہ واجہ چارے منی سنگت و ساتھی کوہ احد ءِ سرگ ءِ وجہ چی پریشان۔ اللہ ءِ نبی فرجف بهم فضربهم برجله۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم وتی پاد مبارک را کوہ احد ءِ سرا جا، دو رندا جا، اور کوہ احد ءَ را گوشتی، اثبت احد، اے کوہ احد، بوشت وتی جاگہ، فما علیک الا نبی او صدیق او شہیدان۔ تئی سرا اے وقتا یک نبی اوشتاتا، یک صدیق اوشتاتا اور دو شہیداں تئی سرا اوشتاتگاں۔ بچار، حضرت عمر زندگیں، حضرت عثمان زندگیں، واجہ زمانہ کس سرپد نئیں۔ حضرت عمر شہید بی، کس سرپد نئیں۔ حضرت عثمان شہید بی، لیکن جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم وتی زندگیا پیشن گوئی دیگائیں، اے عمر تو شہید بے، اے عثمان تو شہید بے۔ نو گندے ما گوشاں نا، اگاں اے وڑ ببوتیں گڑا اے وڑ بوتگا، گپ اے وڑ نہیں۔ اللہ چیزے کہ مقدرہ لکھتگا، آ ہما وڑ بیتیں۔ نو اللہ نبیا پیشن گوئی دا کہ اے عمر تو شہید ئے۔ واجہ زندگی انگا حضرت عمر رضی اللہ تعالی عنہ تقریباً واجہ چی بعد 12 و 13 سالہ بعد نو وفات کنگائیں، بلے 12 و 13 سالہ چی پیسر اللہ نبی صلی اللہ علیہ وسلم حضرت عمر را گوشگا، اے عمر تو شہید بے۔ اے عثمان، تو شہید بے۔ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم پیشن گویا۔ اور لاستیں پیشن گوئی انچیں بوتگاں کہ اللہ نبی دورا مردماں چماں گو دیستگاں۔ اور لاستیں ہما بوتگاں کہ واجہ وفاتیا چی بعد مردماں دیستگاں۔ اور لاستیں ہما کہ ما انو وتی زمانہ گندگان نے۔ اللہ نبی فرمائیں، قیامت کہ نزدیک بی، اموات زیادہ باں، مرگ زیادہ باں۔ ما کسان بوتگاں، گوشتگی پلانیا وفات کتا۔ آ پلانیا کہ وفات کتا، آ سکیں کماشے بوتا، بسترے باہوٹ بوتا، وفات کتا۔ بلے انو چی بوگائیں؟ ارو مرگ، ارو موت، اللہ رب العالمین درستانی حفاظت بکا۔ واجہ فرمائیں، منی امت توکا دو گناہ کہ زیادہ بی بی، چنچو گناہ بھائی؟ دو گناہ زیادہ بی بی، گڑا امت توکا اموات و مرگ زیادہ بنتے۔ اولی واجہ فرمائیں، شراب ورگ زیادہ بی بی۔ چی بھائی؟ شراب ورگ زیادہ بی بی۔ اور دومی اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بدکاری عام بی بیتے، زنا عام بی بی، گڑا منی امت توکا مرگ زیادہ بیتے۔ ہاں؟ مرچی زنا، بدکاری پرچا عامیں؟ پرچا کہ منی عزیزاں، ما و شما سورا را گران کتا۔ سور گران کتا۔ انچو آ دیمے مردما را گوشے آ دات نہ کن۔ ظاہریں دات نہ کن۔ راہ چی گڑا پدا؟ ہاں؟ سمجھگا اتنا پر راہ گڑا ہمیں بیتے۔ سمجھا پیدا کہ ما و شما سورا را گران کتا منی عزیزاں۔ سورا آسان بکنیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بہترین نکاح، بہترین سور ہمائیں کہ آودے خرچہ کم بباں۔ آودے مہر کم بباں۔ اللہ نبی زمانہ کم سے کم مہر 10، چے گوشنت تئی، 10 درہم بوتگاں، 10 درہم۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی، واجہ زمانہ کم سے کم مہر 10 درہم بوتگاں۔ انو 10 درہم حساب بجن چیچو باں؟ ہاں؟ زیادہ زیادہ 5000 بباں۔ اے واجہ زمانہ کم از کم بوتگاں۔ انو ما ہمینچو گران کتا، سورا را گران کتا، ہمیں وجہ کہ مرچی زنا عامیں، بدکاری عامیں۔ اللہ نبی فرمائیں، منی امت توکا بدکاری زیادہ بی، منی امت توکا شراب ورگ زیادہ بی، منی امت تہا مات و پت نافرمانی زیادہ بی، گڑا دنیا توکا مرگ و اموات زیادہ بنتے۔ دنیا ء پریشانی زیادہ بنتیں۔ منی عزیزاں، من گوشگا اتوں، لاستیں پیشن گوئی ہما کہ اللہ نبی ء گوشتگاں اور اللہ نبی ء زمانہ پر مردماں دیستگاں اور لاستیں ہما صحابہ کرام ء چماں گو دیستگاں اور لاستیں ہما کہ ما گندگان نے اور لاستیں ہما انگا دیما پیداکاں۔ بہرحال، من گوشگا اتوں، اللہ نبی آرا اللہ پاکا انچیں ذاتے بنائینتا، برکت والیں ذاتے بنائینتا۔ ہر جاگہ واجہ قدم کپتگاں، واجہ جسم مبارک لگتا، اللہ رب العالمین آ جاگہ را با برکت بنائینتا۔ منی محترمیں دوستاں، ابو جہل دعا کنگائیں، نضر بن حارث دعا کنگائیں، اے الہ العالمین، اگر اے پیغمبر، اے نبی تئی نیمگا سچائیں پیغمبرے، تئی نیمگا چی اے کلام را کہ وانگائیں، سچائیں کلامے، گڑا مئے سرا عذاب دیم بدے۔ اے ٹیما واجہ کجائیں؟ مکہ آئیں۔ اللہ بلوٹتیں دیمی دا، لیکن قربان بباں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین سورۃ الانفال توکا اشانی بد دعائے جواب دا۔ رب العالمین فرمائیں، وما كان الله ليعذبهم وأنت فيهم۔ اے منی پاکیں پیغمبر، جب تک تو اے محمد اے مکہ توکا ئے، تو اے محمد اے علاقہ توکا ئے، من رب العالمین اے مردمانی واسطہ عذاب دیم نہ دیاں۔ بلے چاہے ہمینچو نافرمانی بوگا ایں۔ اور زمین سرا شرکا چی مستریں گناہ نیستیں۔ چی منگو بھائی؟ شرکا چی مستریں گناہ نہیں۔ پرچا؟ پرچا کہ یک چکی، ہاں، یک چکی ہمیں پتے پشتا چی اور ماتے چاتیا چی پیداک بوتا، مزن بی، لائق بی، پت غریب دہکانے، ہاں، مات بیچارہ جاگہ یکے لوگا کارائیں، محنت کنا، مزدوری کنا، کمائنا، ہمیں چکارا وارینا، چارینا، مزن بی، آئیارا جستنا مزن جاگہ یا اسکول یا داخلہ دیا، یک روچ ہمیں چک بلائیں افسری بو۔ اے چک بلائیں بھائی افسری بو۔ نو اے سنگت و ساتھیانی کرا ایں۔ پت ہمیدا چی بگزی، مردم بگشن بھائی اے کئے؟ اے گوشی اے مئے پلے دہکان ایں۔ چی بگوشی بھائی؟ اے مئے پلے چی دہکان ایں۔ گڑا ادا آ پتے عزت و غیرت گوارا کن، ماتے عزت و غیرت گوارا کن کہ اود پتارے وڑ گوشگائیں، بالکل ہمیں وڑا۔ اللہ رب العالمین مارا ہما وقتا بنائینتا، سجائینتا، ڈولدار بنائینتا، خوبصورت بنائینتا۔ ما ماتے لاپے توکا یک ناپاکی نطفہ بوتگا۔ چی بوتگا بھائی؟ ناپاکی نطفہ۔ ہمیشہ را بنائینتا، سجائینتا، دنیا پیدا کتا، ہر چیز سہولت آئیے برابر کتگا، چم گندگا، گوش اشکنگا، زبان گپائیں، دست سرگا، پاد روگا، معدہ ہضم کنگائیں، جگر خون بنائینگائیں، دل خون سپلائی کنگائیں۔ اے درستیں کار بوگا، پدا بھی مزن بھی بجائے اللہ دیما آ بتے دیما سجدہ کنگائیں۔ گڑا اللہ غیرت گوارا کن بھائی۔ گڑا شرکا چی مستریں گناہ دنیا نیست، مستریں گناہ شرکیں دنیا۔ ہمیں واسطہ اللہ فرمائیں، ان اللہ لا یغفر ان یشرک بہ و یغفر ما دون ذلک لمن یشاء۔ اگر یکی شرک حالت بمیری، اللہ گوشی ما اشارہ معاف نہ کئیں۔ مشرک معافی نہیں، پرچا کہ اے اللہ غیرتا را، اللہ کے غیرت کو للکار رہا ہے، یہ اللہ غیرتا را آواز دیگائیں، اللہ حیا و غیرت چادرا را کشگائیں۔ ہمیں واسطہ اللہ فرمائے تشے واسطہ معافی نیستی۔ نو اے مردم شرک بھی کنگا، گناہ بھی کنگا، بددعائی لوٹے وتی واسطہ۔ اللہ فرمائے، اے منی حبیب، اے منی پاکیں پیغمبر، جب تک تو اے محمد اشانی درمیان آئے، ما اشانی سرا عذاب دیم نہ دیں۔ اے کہیں؟ اے محمد برکات۔ اور دومی نمبر، اللہ رب العالمین فرمائیں، وما كان الله معذبهم وهم يستغفرون۔ من محترمیں دوستاں، جب تک اللہ نبی مکہ توکا، اللہ رب العالمین آہانی سرا عذاب دیم نہ دا، بلے چاہے نافرمانتا۔ وہدے کہ اللہ نبی مکہ چہ ہجرت کو، مدینہ شو، نو سوال اشی، اشیا چی بعد اللہ پاک عذاب پرچا نیت؟ پرچا کہ رب العالمین فرمائیت، وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ لہتے مسلمان ماتاں آ غریبی وجہ چی، سواری نبوگے وجہ، طاقت نبوگے وجہ ہجرت کت نکو۔ آ مکہ توکا تا اللہ دیما توبہ و استغفار کو، اللہ دیما گناہانی معافی لوٹے۔ رب العالمین فرمائنت، اے منی پاکیں پیغمبر، جب تک اے مسلمان اشانی درمیان موجوداں، توبہ و استغفار کنگا، ما اشانی سرا عذاب دیم نہ دئیں۔ بلے مرچی کئے کہ اللہ کرا وتی گناہانی معافیا بلوٹی؟ ہاں؟ گناہ پر گناہ ہم کیے جا رہے ہیں، کرم کے سہارے کیے جا رہے ہیں۔ ما گناہ سرا گناہ کنگا ہاں، لیکن عذاب نیاگائیں۔ پرچا؟ درود بوانے ہما محمد سرا، ہمائی برکت مرچی من تو اللہ آ عذاباں چی پوریں علاقہ، پوریں بستی تباہ و برباد نہ بوگائیں۔ گناہ کنگا۔ لیکن علاقہ توکا اے وڑیں مردم ہاں کہ آ توبہ و استغفار کنگا ہاں۔ علاقہ توکا چشیں مردم ہاں، آ پنچ وہدے نماز پابنداں۔ علاقہ توکا چشیں مردم ہاں، آ وتی مات و پتانی خدمت کنوکاں۔ اللہ کرا دعا لوٹوکاں، اللہ ہمیشانی صدقہ علاقہ سرا عذاب دیم نہ دنتے۔ ہاں؟ ہمیں واسطہ اللہ فرمائن، نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ منی بندان حال بدے، خبر بدے کہ تئی رب معاف کنوکے، بخشوکے، مہربانیں ذاتے۔ چوشینے ہا اللہ کرا بیتے۔ نو ای آیت عام ایں۔ ای آیت چونے بھائی؟ عام ایں۔ مفسرین کرام فرمائنا، مشرکاں واجہ زمانہ وہدے کہ بیت اللہ طواف کو، شرکی بھی کو، بیت اللہ طواف کو، ہمیں طواف ٹیمبا اللہ کرا دعا کو، اللہم غفرانک، اللہم غفرانک، الہ العالمین، تو ہی معاف کنوکے، میں گناہ معاف بفرمائین۔ مشرکاں بھی زانت گناہ معاف کنوک کئے بھئی؟ اللہ ایں۔ بچار، گونڈیں مثالے دئیں۔ تو یک کارے کنگائے، یکی ترا سمجھارینی بھئی اے کار کنگائے، اے کار غلط ایں۔ یکی ترا سمجھارین اے کار کنگائے، اے کار چونے بھئی؟ غلط ایں۔ اگر تو وتی ذہن توکا بسمجھے کہ اے کار واقعی غلط ایں من کنگا ہوں، گڑا اللہ ترا ہدایت داں۔ تو وتی غلطیں کارا چی در کائے، غلطیں کارا یلہ دیے، لیکن یکی ترا سمجھارینگائیں کہ اے کار غلطیں، لیکن تی ذہن ہچ وڑا اے گپا را قبول نہ کن کہ اے کار غلطیں، گڑا اللہ ترا کدی بھی ہدایت نہ دنت۔ یک مردمے کارے کنگا ہے نا، مثال دیں، یک مردمے نماز وانگائیں، غلط وانگائیں، تو آئی را گوشے بھئی اے وڑ نہیں نماز وانگ، اے وڑیں، پھر بھی آ ہمے وڑ وانگائیں، تے مطلب اشی کہ آ وتی ذہن نا گوشگائیں من شر کنگا ہوں، اللہ اشرا کدی ہدایت نہ داں۔ اے کدی بھی شر نبی۔ اللہ ہما وقت ہدایت داں، یکی بزاں کہ من غلط کنگا ہوں اور بگوشی من غلط کنگا ہوں، یک روچی ضرور اللہ یرا چی داں بھئی؟ ہدایت داں۔ مشرکاں یک نیمگیا بیت اللہ طواف کو، یک نیمگیا بتانی دیما سجدہ کو اور یک نیمگیا اللہ کرا معافی لوٹے۔ ادا معافی لوٹے، آودا شرک کو۔ ادا معافی لوٹے، آودا شرک کو۔ ہمیں واسطہ اللہ ہما کہ معاندیں مشرک اتاں، ہما کہ بغض و حسد کنوکیں واجہ سرا مشرک اتاں، آ اللہ ہدایت نہ دا۔ ہمیں نضر بن حارث کہ من گو بددعائے لوٹے، یا اللہ، اے پیغمبر حقیں، سچیں، گڑا مے سرا وتی عذاب را دیم بدے۔ غزوہ بدر ٹیمبا، غزوہ بدر ٹیمبا تقریباً سے مردم اتاں، سے مردم اتاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اشانا قتل بکنیں۔ اے قیدی بنتاں اتکاں، جنگ درمیانا کشگ نہ بوتاں، نہ مرتاں، قیدی بنتاں اتکاں۔ اللہ نبی حکم دا کہ اشانا بکشے۔ نضر بن حارث بھی ہمیں سینانی گوما گونگ گوں۔ نضر بن حارث چونکہ حضرت مقداد رضی اللہ تعالی عنہ حصہ کپتگا، حصہ کپتگا، جیسا کہ جنگ بھی مال غنیمت کے بہر باں، ہر یک کے حصہ یک یک، یک چیزی کپی، یک کے حصہ غلامی کپی، یک کے گا باندی کپی۔ نضر بن حارث حضرت مقداد بہر توکا کپتگا۔ واجہ حکم دا کہ نضر بن حارثہ بکشے۔ حضرت مقداد واجہ کرا شو۔ اللہ نبی را گوشتے، اللہ نبی، نضر بن حارث و منی قیدی ایں، ما وتی کرا ایر کنگی لوٹیں، لیکن اللہ نبی فرمائیں، ان اشرا کشگ بی بی، کشگ بی بی۔ نضر بن حارثہ دوبارہ کہ اقرار کو، دوبارہ کہ گپی جا، اور اللہ نبی فرمائیں، یا اللہ، یا اللہ، حضرت مقداد رضی اللہ تعالی عنہ را وتی غیبی خزانہ چہ مالا مال بفرمائیں۔ اللہ حضرت مقداد دلا را سکون دا، حوالہ کو نضر بن حارثہ را، واجہ دیما نضر بن حارثہ را کشگ بو۔ نو سوال اشیں، نضر بن حارث پرچا کشگ بو؟ پرچا کہ واجہ مقابلہ آت۔ کجا ات بھئی؟ مقابلہ۔ واجہ نشتہ قرآن سنائینگائیں اور اے کہتے ہیں ایران بادشاہانی، ملک روم بادشاہانی قصہ و کہانیاں سنائینی، پدا مردمانا گوشی، منی گپ شتراں یا کہ محمد گپ شتراں؟ کئی مقابلہ کنگائیں بھئی؟ محمد مقابلہ کنگائیں۔ گویا کہ واجہ قتل حکم دا، اے اللہ حکما کہ نضر بن حارثہ را کشگ بہ بی۔ پرچا؟ اللہ زانت ایشی مقدرہ ہدایت جند ہی نہ لکھتا۔ جند ہی نہ لکھتا۔ منی عزیزاں، من گوشگا اتوں، اللہ رب العالمین واجہ ذات مبارکہ را انچو بابرکت بنائینتا۔ رب العالمین فرمائیں، وما کان اللہ لیعذبہم وانت فیہم، اے منی پاکیں پیغمبر، جب تک تو ایشانی درمیان آئے، وما کان اللہ معذبہم وہم یستغفرون، جب تک اے توبہ و استغفار کنگا ہاں، من رب العالمین آنی سرا عذابا دیم نہ دئیں۔ اللہ رب العالمین منا اور شمارا اے نصیحتانی سرا عمل کنگے توفیق بداں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نقش قدم سرا روگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔